انچو کہ مئے شمئے عقیدہ و ایمان باید اے بہ بی کہ اللہ وحدانیت، نبی کریم صلی اللہ علیہ وسلم برحقیں رسول بوگ و آخرت سرا یقین و باور۔ مال دات، تقوی پیشگ کو و اللہ دینی باور کو۔ ہرچی کہ اللہ حکم آئی کرا آہتتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ذریعہ و زبانی باور کو۔ گڑا چی بی؟ فسنیسرہ للیسری۔ اللہ فرمان کہ من آسان کنم پرشی ہما راہ کہ آسانی راہ ہیں۔ زند آسان، عافیت آسان، راحت آسان۔ فرمان کہ ہمیں راہ روگا ما پر آئی آسان کن۔ آ ہمیں راہ پہ آسانی رو۔ و چونایا زند ہچ جیڑہ بے گرانی و مشکل نہ ہیں۔ چونیں کہ کسے کہ اللہ نافرمانی کا، پہ راحتی و پہ بے ترس و بے تکان و بے خوف کنتے۔ نہ، اودا ہم ڈاہ ہست، ترس ہست، بیم ہست۔ ادا ہم ہمیں پیم فرمان کن، گڑا من ای راہ پر آئی آسان کناں، ہمتی دیاں، توفیقی دیاں، مددی کناں۔ و مستریں، دو چیز اہم ہیں، دو چیز سک مزن۔ یکی ہمت کہ اللہ بندہ دنت، آ ہم خدائی دادی کہ انسان وجود تہا ہے کہ ارا چہ اودا چست کنت و راہ گیجی تو بارت۔ و دومی اللہ مدد ہم آئی سرا راہ تہا جہ پہ جہ پیدا گیں۔ یکی تیلانک دنت، یکی مہار کنت۔ فسنیسرہ للیسری۔ آسانی راہ پرائی ما آسان کن۔ جنت راہ پرائی آسان کن۔ جنت راہ چہ ہمیں نیکیں عمل آنے۔ ہمیں ایمان و عمل سبب بنت کہ کسی جنتی بہ بی یا جہنمی بہ بی۔